السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ راجدھانی دے وچ دوستو، سب توں پہلے خبراں تہاکوں ݙیواں موسم دا۔ اڄ موسم، سویرے تہاکوں میں آندی واری ݙسیا ہا کہ موسم بڑا شدید ہے، گرم ہے، لیکن اڄ شام کوں بارش تھئی ہے تے موسم ٹھڈا تھی ڳئے، اتنا ٹھڈا تھی ڳئے کہ فیلنگ آوݨ پئے ڳئی ہے کہ شاید سیالا آ ڳیا۔ پر تے بارش تھئی ہے اور تیز بارش تھئی ہے مختلف سیکٹر دے وچ اسلام آباد دے۔ تے ہݨ موسم ٹھڈا ٹھار تھیا کھڑے تے نال ہوا ہی گھلی کھڑی ہے، ایویں سیالا سیالا فیل تھیندا پئے۔ ایہ موسم دا حال حویلہ۔ باقی سیلاب دیاں خبراں جیڑھے ہن، او خوفناک ہن۔ پاکستان دے وچ ایں دفعہ دا جیڑھا سیلاب ہے، او غیر متوقع سیلاب ہے۔ ٻہوں صورتحال ابتر ہے۔ راوی، ستلج تے چناب دے وچ سیلاب نال سرکاری اعداد و شمار اے ہن، پنجاب دے وچ 38 لکھ توں ودھ افراد متاثر تھی چکن۔ 4000 دے قریب دیہات پنجاب دے جیڑھا ہے، او اینجھے ویلے پاݨی دے نرغے دے وچ ہن، انہیں دے چدھاروں آسوں پاسوں پاݨی ہے۔ مختلف حادثات دے وچ ہݨ تک 49 افراد جاں بحق تھی چکن۔ بھارت دریائے ستلج وچ ہک مزید سیلابی ریلے دے بارے وچ وی ساکوں چتاوݨی ݙے ݙتی ہے۔ دریائے ستلج وچ گنڈا سنگھ والا دے مقام تے اینجھے ویلے وی انتہائی اتلے درجے دا سیلاب ہے، جیڑھا کئی ݙینہاں توں برقرار ہے۔ چناب وچ ہیڈ قادر آباد تے چنیوٹ وچ ٻہوں زیادہ اچے درجے دا سیلاب ہے۔ دریائے راوی وچ شاہدرہ، بلوکی تے سدھنائی تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے، اوندے وچ اضافہ ریکارڈ تھیندا پئے، مطلب پاݨی ودھدا پئے۔ مختلف اضلاع دے وچ بند ترٹݨ نال دیہات تے فصلاں ایویں روز بروز ٻݙدیاں پئن۔ روزانہ نویں علاقے، نویاں وستیاں پاݨی دی مار اچ آندیاں پئن۔ ملتان کیتے اڳلے 24 گھنٹے انتہائی اہم قرار ݙے ݙتے ڳئن۔ D G P D M اے آکھیے جو ہیڈ محمد والا تے فی الحال صورتحال قابو اچ ہے، ودھیا پاݨی تاں بند تروڑ ݙیسوں تے اے بند ترٹے تاں 27 دے قریب مزید دیہات جیڑھے ہن او متاثر تھیسن۔ ایں حوالے نال سابق وزیر اعظم تے چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی دے فرزند وݙے عبدالقادر گیلانی دا وی بیان سامݨے آئے۔ انہاں اپیل کیتی ہے جو شیر شاہ فلڈ بند کوں تروڑیا ونڄے، کیوں جو اگر اے بند نہ تروڑیا ڳیا تاں ملتان دیاں کئی آبادیاں پاݨی دی ولھیٹ اچ آ ویسن۔ انہاں اے آکھیے جو اے عوامی مطالبہ ہے اور ایں مطالبے کوں فوری طور تے تسلیم کیتا ونڄݨا چاہیدے۔ ایں توں پہلے وی ڳالھ تھیندی رہ ڳئی ہے۔ اے خبر وی آئی ہے جو گیلانی خاندان یا یوسف رضا گیلانی دے فرزندان جیڑھے ہن، او دباؤ پیندے پئن پنجاب دی انتظامیہ دے اتے کہ اے بند تروڑے ونڄن۔ ظاہر ہے، اے جیڑھے حلقے ہن جتھاں پاݨی اینجھے ویلے موجود ہے، نواب پور دا علاقہ ہووے، بند بوسن دا علاقہ ہووے یا قاسم بیلہ، انہاں تمام علاقیں دے وچ جیڑھے ایں ویلے منتخب اراکین اسمبلی ہن، او وی گیلانی صاحب دے صاحبزادگان ہن۔ رات ݙینہہ قاسم گیلانی کوں ݙٹھا وی ویندا پئے، او موجود ہن۔ حیدر گیلانی ہووے، قاسم گیلانی ہووے، علی موسیٰ ہووے، اپݨے اپݨے حلقیں دے وچ او موجود ہن۔ قاسم دی ویزیبلٹی جیڑھی ہے، او ٻہوں زیادہ ہے۔ تے قادر گیلانی دا بیان وی اڄ سامݨے آ ڳئے۔ ݙوجھی طرفوں پنجاب انتظامیہ جیڑھی ہے، انہاں دا خیال اے ہے کہ او ایں صورتحال دے وچ کہیں دے دباؤ وچ نہ آسن۔ اریگیشن ڈپارٹمنٹ جیڑھے ویلے مناسب سمجھسی، جیڑھے ویلے ݙیکھسی جو واقعی ہݨ اے بند تروڑنے چاہیدن، اوں ویلے اے بند تروڑے ویسن۔ اڄ ملتان دے جیڑھے سینئر صحافی ہن عمران چوہدری، انہاں نے وی ہک چھوٹا جیہاں ولاگ کیتے، انہاں نے وی آکھیے، تے باقی جان شیر خان دنیا نیوز دے صحافی ہن، او وی ملتان دے، انہاں دا خیال وی اے ہے کہ انتظامیہ جیڑھی ہے بروقت بند نہیں تروڑ سڳی۔ اگر اے بروقت ہیڈ محمد والا تے بریچ سیکشن جیڑھا انہاں نے بݨایا ہا، او تروڑ ݙیون ہا، تاں ول صورتحال کجھ بہتر ہووے ہا۔ ٻہوں ساریاں آبادیاں جیڑھیاں اینجھے ویلے پاݨی اچ ٻݙیاں پئن، او پاݨی اچ نہ ٻݙن ہا۔ انہاں نے پاݨی نہیں چھوڑیا، ایں ڳالھوں ظاہر ہے ہݨ ٻہوں زیادہ آبادیاں متاثر تھیندیاں پئن اور مزید متاثر تھیندیاں ویسن، کیوں جو پہلے وی ٻہوں سارا پاݨی ہے، دباؤ ہے ہیڈ محمد والا تے وی تے شیر شاہ دے اتے وی، تے مزید پچھوں پاݨی دا ہک وݙا ریلا آندا پئے جیڑھا اینجھے ویلے چنیوٹ برج تے او تریموں پہنچسی تے ول اتھاں آسی۔ ایں حوالے نال ہک ٻی خبر وی اڄ D G P D M اے وی اے ڳالھ کیتی ہے کہ دریائے راوی دے وچ جیڑھا ریلا موجود ہے، لڳ بھڳ 1,30,000، 35,000 دا ہک ریلا ہے جیڑھا سدھنائی توں شامل تھیوݨ چاہندے چنانہہ دے وچ، تے لیکن چناب دا پاݨی اتنا زیادہ ہے، مقدار وی تے پاݨی دی رفتار وی اتنا زیادہ ہے جو راوی دا پاݨی اوندے وچ شامل تھی وی نہیں پیا سڳدا، او پچھاں تے ولدا پئے، جیندی وجہ توں ملتان، جلال پور، پیر والا تے ول ایݙوں کبیر والا تے اے آبادیاں جیڑھیاں ہن او مزید متاثر تھیندیاں پئن۔ اے ہک صورتحال ملتان واسطے، اڳوں بہاولپور تے ظاہر مظفر گڑھ وی آسن ایندی وکیڑ دے وچ، تے نال لودھراں وی تے باقی علاقے وی جیڑھے ویلے اتھاں جیڑھا ہے خاص طور دے اتے پچھوں چناب ستلج دا پاݨی رل آسی، لودھراں کوں پِل آسی، بہاولپور کوں۔ ایݙوں جیڑھا ہے چناب تے راوی دا پاݨی ہیڈ پنجند تے پڄسن، جیڑھا ہیڈ پنجند یا دریائے چنانہہ دا جیڑھا مشرقی کنارہ ہے، اوں بہاولپور کوں ٻوڑݨے۔ بہاولپور دی جیڑھی تحصیل ہے، اپݨا صدر تحصیل تھی ڳئی یا ول احمد پور شرقیہ تھی ڳئی، انہاں دے وچ اے ٻہوں زیادہ تباہی آوݨی ہے جیڑھے ویلے پاݨی اڳوں تے ودھیا۔ تے ݙوجھے پاسوں مظفر گڑھ، ظاہر ہے مظفر گڑھ دی تحصیل علی پور جیڑھی ہے، او وی متاثر تھیسی۔ تے شیر شاہ فلڈ بند تے اگر کٹ لڳ ڳئے تاں مزید 27 دیہات ݙس ڳئن، D G P D M اے، اتھاں مسائل پیدا تھیسن۔ بھارتی سائیڈ تے ہک بند ترٹݨ نال D G P D M اے صاحب اے وی فرمائے جو انہاں دے اتے دباؤ پئے، خاص طور تے قصور آلے پاسے، تے اتھاں تباہی تھئی ہے۔ 9 لکھ دا کیوسک دا ریلا۔ 6 تے 7 ستمبر دی جیڑھی رات ہوسی، او سندھ دے وچ داخل تھیسی، ہیڈ پنجند توں بعد، کوٹ مٹھݨ توں بعد، گڈو بیراج دے ذریعے۔ اے ہے جناب صورتحال۔ اڄ ملتان دے قریب جیڑھا ہے، ݙو مقامات دے اتے بند ترٹن، شیر شاہ تے قاسم بیلہ دے قریب بند اچ شگاف پئن۔ شیر شاہ دے وچ ہک عوامی بند ہا، او ترٹے، زمیندارہ بند جیڑھا ہا، تے سیلابی پاݨی قریبی آبادیاں دے وچ پئے ڳئے، شہریاں کوں مشکلات دا سامݨا کرݨا پئے ڳئے۔ اتوں جیڑھا ہے جلال پور پیر والا دے وچ وی دریائے ستلج دا ہک ٻیا بند ترٹے، علی پور وچ وی زمیندارہ حفاظتی بند ترٹے۔ ٻہوں سارے بند ہن جیڑھے ترٹدے پئن۔ ہݨ اینجھے ویلے مظفر گڑھ ہووے، ملتان ہووے، وݙے کڑے امتحان دے وچ ہن۔ اللہ خیر رکھے۔ تے لودھراں دی تحصیل کروڑ پکا اچ دریا دا بند ترٹے ستلج دا، ہزاراں ایکڑ فصلاں اتھاں وی زیر آب ہن۔ بہاول نگر دے نیڑے وی ݙو بند ترٹن، اتھاں دیہات تے فصلاں متاثر تھئن۔ وہاڑی اچ وی حفاظتی بند جیڑھا ہے او پاݨی دا جیڑھا دباؤ ہے برداشت نہیں کر سڳیا، او وی ترٹے۔ خانیوال اچ عبدالحکیم دے مقام تے دریائے راوی اچ پاݨی دا بہاؤ اڄ کم تھئے، کل اتھاں پاݨی ریلوے لائن نال وی ایویں ٹھکدا پیا تے نال جیڑھا کوٹ اسلام دے اتے جھنگ ملتان روڈ ہا، اوندے اتے وی یکا پاݨی ہی پاݨی ہا۔ اے ساری صورتحال۔ باقی گجرات پاݨی نال ٻݙا پئے، اتھاں مینہ نال تے نال جیڑھا بھمبر نالا ہا، انہیں گجرات شہر کوں ٻوڑ کے ولا رکھے۔ باقی لاہور دے وچ باقی جیڑھے دریا ہن، اتھاں صورتحال تھوڑی جی نارمل ہے۔ تے باقی حال حویلہ خیر خبراں جیڑھا ہن، او تہاکوں ݙیسوں کہ کتھاں کتھاں کیا کیا صورتحال ہے۔ چنیوٹ دے مقام تے اینجھے ویلے پاݨی دا چناب دے وچ ریلا 5 لکھ کیوسک دے نیڑے ودھے وے۔ تے اڄ وزیر اعلیٰ پنجاب مریم نواز نے لاہور ملتان روڈ دا دورہ کیتے۔ بلاول بھٹو زرداری اڄ پہنچ چکن لاہور۔ او کل قصور دا دورہ کریسن، سیلاب زدہ علاقیاں دا۔ اڄ آصفہ بھٹو زرداری نے وی نواب شاہ دے وچ سیلاب سرحدی علاقیں دا دورہ کیتے۔ اے ساری صورتحال ہے۔ سیاستدان وی ودن اپݨے اپݨے حلقیاں دے وچ۔ تے سندھ دے بیراجز تے فی الحال تاں نچلے درجے دا سیلاب ہے، لیکن اڳوں تے کجھ ہک ݙو ݙینہہ دے بعد اتھاں وی پاݨی دا دباؤ ودھسی۔ اے ہے جناب صورتحال پاݨی دی۔ تے باقی حال حویلہ تے خیر خبراں جیڑھیاں ہن، او تہاکوں ݙیسوں بعد دے وچ۔ فی الحال تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھو تے فیس بک تے شیئر کرائے چا۔ اگر اے ولاگ تساں ݙیہدے ٻیٹھے ہو ٹویٹر ایکس تے، اتھاں وی کوئی شیئر کر چھوڑائے۔ اگر اے ولاگ تساں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، اتھاں وی آپشن موجود ہے، اتھاں وی ایکوں لازمی شیئر کرائے۔ رب سوہݨے دے حوالے۔